کل ہک ٻال سوال کیتے سی، اے بارگاہ، اے عبادت گاہیں جو سیل تھیندے، ایندی کیا وجہ ہے؟ میں آکھیا مسئلے ایندے ݙو ہن بیٹا۔ ہک تاں او لوگ جنہیں اپݨیاں کروڑیں لکھیں روپے دیاں زمیناں وقف کیتیاں ہوئیاں امام عالی مقام دے نال یا اللہ سائیں دے ناں، جیویں ہی ہوئے، انہیں دے اے عقیدت ہئی۔ اچھا، او وقف کیتے نے جیڑھے، انہیں وقف کرݨ دے بعد انہیں جی اجارہ داری ختم، تے اجر شروع تھی ڳئے۔ اجر ہوں ویلے شروع تھیندے جیلے اجارہ داری ختم تھیوے۔ ٹھیک ہے نا سائیں؟ اچھا، اوندے وقف کرݨ دے بعد اجر شروع تھی ڳیا۔ اچھا، اجر دے بعد وی اگر او چاہندن جو ولا اجارہ داری ہووے، تو ولا اجر دے وچ تشکیک تھی ویندی ہے، شک تھی ویندے۔ ہک تاں اے۔ ݙوجھی ڳالھ اے، ݙوجھے پاسوں جیڑھے لوگ ولا متبادل شروع کر ݙیندن، او وی غلط کریندن۔ انہیں کوں چاہیدا ہے، ایں دور اچ ہک ݙلھ وی کوئی کہیں کوں نہیں ݙیندا۔ اگر لکھیں کروڑیں دی زمین انہیں وقف کیتی ہوئی ہے، تو انہیں تے اعتبار کر کے، اعتماد کر کے انہیں کوں چلاون، انہیں دے سہارے بݨ ونڄن۔ ٹھیک ہے نا سائیں؟ اوݙو انہیں اجارہ داری نہیں چھوڑی، ایݙو انہیں جیڑھا متبادل شروع کر ݙتا ہے، او وقف شدہ املاک ہن جیڑھے او ضائع تھی ویندن، اور ݙوہیں حصے، ݙوہیں گروپ، ݙوہیں پاسے جیڑھے اپݨے اپݨے خاندانی مراسم دے نال ہک ٻئے کنے وݙا تھیوݨ چاہندن، چھوٹا تھیوݨ چاہندن، نسب دے مقابلے ہوندن، او انہیں خوبصورت عبادت گاہیں کوں مسمار تھیوݨ دا، انہیں کوں بوسیدہ تھیوݨ دا سبب بݨدن۔ تے اے ݙوہیں لوگ ہی ایں جرم دے وچ شریک تھی ویندن۔ او ہک او اجارہ داری والے اپݨا اجر ونڄا کھڑدن، ݙوجھے جنہیں ہنیں دا معاون تھیوݨا ہا، معاون نہیں تھئے۔ کجھ سوچ گھنن بھئی لکھاں روپے، کروڑاں روپے دی زمین ہے، اڄ ݙلھ کوئی کہیں کوں نہیں ݙیندا۔ اگر انہیں امام عالی مقام